راي ريديرنا ببينهم ببينو خفلي عالم إرتراز ماتو غازيتنيا تزغامي نجمرها تقوموا اللخوم بسبب دا رخبكم تحتوهم نيركم ميشن ثم زغات صلو قتيلهم قربا بركيتو زغدفه بزحيم حجي دارغا خم حدا غانتا خوينو نوع عامታት قتيلو له زي ጉጅለ ጋዜጠኛታት ሳብ ስደት ዝርከቡ ጋዜጠኛታት ሬድዮ ረና በበይኑ ዓይነት ርእይቶ ዘለዎም በበይኑ ተሞክሮታት ዘለዎም ዕድሜኦም ደረጃ ትምህርቶም ፖለቲካዊ ዝንባሌኦም እዮም ገና ከም ሓደ ጋንታ ኮይኖም ኣብቲ ሬድዮ ረና ሰርሑ ኣለዎ እሞ ነዚ ኣብዚ ከማይ ተዘይሓሰብካ ኢሉ ዝበኣሰሉ ሕብረተሰብ ዘለዎ ከባቢ ፍላይ ኣብዘን ፖለቲካውያን ውድባት ተሪእናዮ ብንኣሽቱ ነገራት እየን ዝፈላለያ ግን ኣብ ሬድዮ ረና ከም ሓደ ጋንታ ኮይኑ ከም ሓደ ቲም ሓደ ዓይነት ዕላማ ሒዙ ብሓደ ከይድ ኣሎ ሕጂ እዚ ከመይ ገይሩ ክጠርነፍኪ ኢሉ ከመይ ገይሩ ክቅፅል ኣለዎ ناب مبلع 13 عامتنا إنا نغير زلنا نايو عقعوتي عابا عوتي تعرنا كله تي أبتا راديو زلو سب ولا بحساب زحق السب ولا تتكم أي تتكم ولا دولا بلو جهاز ولا تاسب نرسيو أبرك زلو ناي وسنات سبات كتبلو شجري اتي نطوف أول نايتي راديو نبلغن أسيت مقصبو أسيتي تصبغ نقرو تي كمزي بتاشمون در حسيب تايو الجلمس الجلا ولا بعدمه ولا بكل نقرات مزين كافل اللي فحز بلايو حجي أسيت مقصبو كله نناتو حيزي متسألهم علتي بزيا سرارحا خنسرح مقالنا نايو حكي اتيا زحابيت عاوتنا تارجيتو ناي تخونن ناي بروباغندا تارجيت اي تخونن بزيا اخر قبلكا نزبلكا سب عدل اي تخفتن مغنياتو كله تأكيب كاقا حدا هون كازل لها كما يتأكيبو أبتا مسارتاوي حساب يترادى يوسف زيا حبريتا بنات سنت كبلاد اللي زيا حبريتا زيا بنات سنت ناب هزب اختفتح دليا فريمورك زي بولو ويناي ممرح سرح زي بولو تكالي لن قدنتي ولاتي نشاريتي زرح زويل ناي هايمانوت تكالون اللو علامان زي سرح له مغانن فريمورك نوين أبو صبيب وي دفيع وي كومبليكيتر وي قال بتعمي سيمبلي تسبز تعكب غلو بعلمو يايو قدامي نقر تمخسب نسيو وفيو بتعمي كسرح زبل مستغلو زلو معبراوي هيوات ابزي دقين رئو زلنا نقولو مكيتو زغيد زلو سوي حجبات توفاي نوتو تراي كمان كبيد ناقر اللو ابتي ابركتو نايتي راديو حجي زغلو تعكيبو انتاي قبل زدل زلوكو إلا حسيبو تا حسابو حيزو ماتسين نحراب زي أفسيسوها ناي كل سبب كما مستعكبت يعني تا إيرانات بالراديو فورم تقبرا زلا سلازي مخسبنا نسيو تي عاوث نايزا راديو نسيو ناي كل كومبوزيشن سلازو قنات زحالف عامت هذا زحزم عبالة تراي وقع هاد إثيوبيا إرتراون تحوسته and أمونغو تغراين خلاي منغستن زراي منغستي إثيوبيا منغستي إرترا ذاتو قداي
ጉዳይ ተፈጢሩ ሕማቕ ምዕባለ መቸም ዘሕዝን ናይ ኩናት መንእሰያት ዝረገፉሉን ገና ዝረግፍሉ ዘለውን ኩነታት ፈጢሩ እቲ ኣብ ደገ ኮይኑ ነቲ መንግስቲ ያክል ዝብል ዝነበረ ከዓ ናብ በበይኑ ሸነኸ ተማናኒዑ እቲ ተቃዋማይ ሬድየረና ኣብዚ ነውፅ እዚ ኣብቲ ማእኸል ኮይና ክትቅፅል ፈቲና ግን ብዙሕ ፀገማት ኣብ መንጎ ረኺብና ንኸውን ኢና ከመይ ይመስል ነይሩ ናይ ዝሓለፈ ዓመት ምዕባለታት ምስቲ ስራሕና ከመይ ተጋጭን ተሳንዩ ያ ዝጊሉ እምበር ገና ኣሎ እቲ ነውፅ ገና ይገደፎን ዘሎ ዝበዝሕ ሰብ ዘይርዳእ እንታይ እዩ ፖለቲካል ፓርቲ ወይ ውድብ ምንቅስቃስ ኣይኮነትን ራዲየረና ሕጂ መትከል ትሕዘሉ ወይ ፖለቲካዊ መርገፂ ትሕዘሉ ጉዳይ የብላን ካብ መሰረቱ እዚ ጉዳይ እዚ ኩናት መሰላዕለ ብዝተቃለና መጠን بعين ህዝቢ ኢና ክንሪኦ ፈቲና ማለት ስርዓታት ዝፈጥርዎ ነውፂ ኣብ ስልጣን ንኽፀንሑ ዝገብርዎ ፋሕተርተር ኣብ ህዝቢ ዝወረድ ዕንወት ማለያ የብሉን ኣብ መወዳቱ ሰላም ተባሂሎም ኣብ ጣውላን ዝፈትሕዎ ጉዳይ ኣማይ ታሽሓት ህዝቢ ክህልቁ ድሕራ ይብሎን እዮም ሕጂ ኣብዚ ፖለቲካዊ መርገፂ ክትሕዝ ፈፂምካ ዘይሕሰብ እዩ ህዝቢ ይብደል እዩ ህዝቢ ተበዲሉ ክትብል ግድነት እዩ ስለዚ በዚኣ መልክዕ እዚኣ ክንሪኣ ፈቲና መዓት ጌጋታት ኣለዎ ፍሉጥ እዩ ብዙሕ ነገራት የጋጥም እዩ مستعصو زنبروتي حبريتا ناي ممحللاف صقمون ابوانو غترغوا يتغيلنتي حبريتا جن ابيلو تي غداي تي برسبكتيف بعين حزبي كم زرأي كنقبر فتينا تي نوص خمس زبالكا وطعم خبير نيرو بفلاي اب حزب تدراي زورد كبير مجهز مسألات مع كنيه ولن بتعم خبيت نجاري تفتصيمه كتحاسبه ونزس كحكايو اتم ثلاثه بيرسونال انا اتم ثلاثه حيلتات ابزيا زواسو زلو حدا ناي نوص حيليهم الصوم ህዝብታት ክልት የሀገራት ካኻሊ ሕጂ ተራጊሙ ተራእዩ ኣብቲ ዞባ ኩሉ ግዜ ዘጋጥም ነገር እዩ ዘሕዝን እዩ ህዝብን ክጓሕራፈት ኣይትሪእን ኢኻ ክቀያየም ክባስ ኣይትሪእን ኢኻ ግን ቶም ፖለቲከኛታት ተዓሪቕና ኣለና ተሰዓዓሙ ይብሉኻ ተሰዓዓም ዝመጽ ዘሎ ሰሙን ነው ተባይስናይና ደመኛታትናዮም ቀተልዎም ትባል በቲ ፖለቲከኛ ይኸይር ኮይኑቲ ሕማቕ ዕድልና እምበር ኣብዚያ ንእገለ ወጊና ክትብል በጣዕሚ ከቢድ ነገር እዩ ምክንያቱ ሓላፍነት ዝሕተት ፖለቲካዊ መራሒ ኩሉ ግዜ እሱ ይሓው ዘእትወካ ኣብታ ዞባና እንድሕሪናያ ማለት እዩ بسلام كفتحوا اندخالو كلتيهم وغنات اغيدوم زبلوا الله زي قينات زي ناي بوليتيكاو سلطان كويناتيو إلو ما ببقوانو
ስለዚህ ያብ ጣውላት ፍታሕት ክእል ነራ ማለት እዩ እንታይ ኣምፅኦ ዝኽእሎ እልቂት ሕጂ ኣብዚኣኻ ከተሰብለላ ዘለካ መርሳኒ ከዓ ኣብ ደገ ኮንካ እኮ ሓንቲ ተፍርዮ ነገር የለን በዘይካ ነተሓውም ምግባሃር ተፍርዮ ነገር እውን የለን እኮ ተሓሲብካ ከሚድያ ግን ፍቅሪ ክትዘርእ ትኽእል ሓውኻ ፅልእኻ ክትዘርእ ትኽእል መረፅ ዓይነይተን ኢኻ ትመርፅ ሕጂ ዋላ እንተ ፀላእ ዋላ ይፈንፍንካ ሰብ ንግዚኡ ፍቅሪ እንተሰበኽካ ይሓይሽ መስለኒ ንዓይ ኣብ መወዳእቱ እውን ንሱ ስለ ዝስዕር ንሱ ስለዚ ብፍቅሪ ኢኻ ክትውድኦ ኣብ መወዳእቱ እውን ፖለቲካውያን መራሕቲ ይሓልፉ እዮም ቅድሚ ሕጂ ነይሮም እዮም ኣለዉ ብሕጂ እውን ካልኦት ክመፁና እዮም ህዝቢ ግን ንምንታይ ቂም ትገድፈሉ ንምንታይ ቅርሕንቲ ትገድፈሉ ንምንታይ ደም ትገድፈሉ ብፍቅሪ ክነብር እንዳኸኣለ እሞ ከዓ እኹል ሪሶርስ ከለዎ ኩሉ ህዝብታት ብሪሶርስ ዝበኣስ ነይሩ እንተዝኸውን እኮ ናይ ምንባር ሕቶ ይምበልካ ነርካ ናይ መግቢ ሕቶ ይምበልካ ነርካ ሰሪዑ ክነብር ዝኽእል ህዝብታት ኢኻ ፀገም እውን የብሉና ኣብ ጉልበቱ ኣብ ምውፋይ ኣብ ትምህርቲ ኣብ ገለ ኩሉ ነገራቱ ከዓ ሓያል ህዝቢ እዩ እንታይ ይሽግሩ መራሕቲ እዮም እዋን እዚኣ ፖለቲካዊ መርገፂ ምውሳድ ማለት ሓደ ከም ሚድያ ይምልከተካን እዩ ኣይስራሕካን እዩ ካልኣይ ነገር ከዓ ነቲ ተገልግሎ ዘለካ ህዝቢ ብሓደ ወገን ምኽዓዱ እዩ ምክንያቱ ባላንስ ዝኾነ ሓበሬታ ክህበካ ኢልካ ቃልኣት ኢኻ ምስ ህዝብኻ ስለዚ ሓደ ፖለቲካዊ መርገፂ ኣብ ዝወሰድካላ ሰዓት ትፈልዮ ኣካል ሕብረተሰብ ኣሎ ማለት እዩ ስለዚ ባላንስ ዳይ ኮንካን ዘለካ ወዲእኻ ኣለካ ብዚኣታ ቃል ዝኣተኻ እያ ማለት እዩ ዳርጋ ሕቶታተይ ይውዳ ኣለኹ ንክትሕጎስ እየ ዝነግረካ ዘለኹ ግን ረኺበካ ኣለኹ ሓካ ክገድፈካ ቁሩብ ተሸግረኒ ሕቶላ እሞ ቅድሚ 11 ዓመት ምናልባት 12 ገይሩ ኸውን እዩ ግዜ ውንጨፍ እንድዩ ኣብ ሬድኤረና ክንሰርሕ ምስ ሓተትካኒ ኣይፈለጥካን እንታይ ዓይነት መደብ ኣዳሉ ነቲ መንግስቲ ድየ ዝድግፍ ዋላ ይቃወም ጀምር ኢልካኒ ጀሚረ ሓደ እቲ ሪስክ ምውሳድካ መመስግነካ መጀመርያ በቲ ቅድም ካብ ቅድም ነፋለጦ ኢኻ ተበጊስካ ግን ኣብ ኣስመራ ኮይና ብዙሕ ኣይኮንና ንዕሊልና ኣንፃርቲ ደሓን ኢና ቁሩብ ተረዳዲና ነርና ብከለና ነገራት ፅቡቅ ዘይምህላዎም ኣብ ከላካ ትፈልጦ ኢኻ ውሽጢ ኤርትራ ኮይንካ ዝያዳ ትፈልጦ ድሕሪኡ ሓንቲ መደብ ከመይ ዳ ክንገብር ዳያሎግ ዓይነት ተኾነ ፅቡቅ ተዋስኦ ገለገለ ኢለ ሽዑ ሓንቲ መደብ ጀሚርና ኣነ ንሽዱሽተ ወርሒ ገለ ተቐፀለት ኢለ ጀሚርያ ድሓር ምስ ሓዝከያ ተዘይቀፀልካ እንዳበልካ 12 ዓመት ኣፅኒሕካን ስኻ ኢኻ ተንብባ ስኻ ትዋስኣ ኣይስልችወካ እንድያ ዕላል ምስ ንጉሳ ዓርኬሲ መዓስ እያ ትቋረፅ ኣብቲ ጎረሮኻ እቶም ሰባት ዝፈጠርካዮም ከመይ ራእይኻ ድያ ማለት ምስ ኣዳልኽዎ በቲ ድምፅኻ ምስ ሰማዕኹ ካልኦት እዮም ዝወረፁለይ ሽዑ ናብቲ ድምፅኻ እየ ዘመዓራርዮም ክምለስ ከለኹስ ክስቶ ከዓ ሕጂ እኮ ከምዚ ክብል በቲ ታሽሙ እንዳበለ ከሎ ገለ እንዳበልኩ እየ ዝፅሕፎ እስኪ ዕላኒ ከመይ ብኣካል እውን ሓቲተካ ስለዘይፈልጥ እሞ እቲ እንታይ ዝበሃል ባዕሉ ተኣድጊ ተፃዒንዎ ከሎስ ትመፅዓን ገለ ትብል ምስል ኣላ ዋ ባዕልኻ ፀሓፍ እዩ ዳ ከመይ ጌራ ነንቢበሲ እንታይ ይመስለካ እቶም ደሓን ሕፅር ኣቢለ ትፍትን እየ ደሓን እንታይ እቲኦም ሰባት ኣለዉ ብኣካል ፈልጦም እየ ፐርሰናሊ ሕጂ እሶም ኣለዉ ኣብ እሙረይ ኣይተዓረቑን እዮም ኩሉ ግዜ
ولا بترى نجر اتيوم كافيتيريا بار فيتوريا اتيوم كلت يوم ماكياتو عزيزهم نايت حدا قرب دبني لا نايت حدا قرب بون وحيدات تاغمان كتعلو كل جي ولا بترى نجر ابت زي قبور نساتهم زيا اصلم ابل اللي تبلا نجر اب سمرات ذكر تقومك كغبرا ولا اندا قالكا جن يبعث يوم كل جي تساني ما يفولطني جن كثر فقر قالهم معناته نحن حدهم شيب እና ተጋባበሩ يم زقدو ينافقوا يوم كراغبو بزح خصاي غوريا يصعروا حجي اليوم سبات አለው اب اموري ልክ ጌርካ ስለ ስራሕካ يوم ንعهم ከአ ምስ ጊዜ ሲንክሮናይዝ እንዳኾኑ ላይ መጽዮም مسtom سوات مالتي ناتي نقدفو نايتي سماعين انا ذكرني بتي مجمريا بزح عتتي اونست مغان صبغي تي سكريبت رمزو الكاس لا تزارعربنا له تم كاركترز تم قله حدش هيكون مسمصغن دارغا مسيما نوع تخراخيرنا سخا تبايلنا عر نونس بارغي صني ببترانا ببانيرنا دحر بتعم خمس قوينا يلو ارسينور تيني اما بقى بدحرينتهم سبات كسرعهم جميله جن اتي اودينس صبغ تقبلنتا تريو ابتي سماعي الساغا عباي نجريا كم زبولكو ولا اسقا فتويتفتونتي تولو زلخا ولا قچمصاكا ولا تحقوسل ولا قله اموداتو نتسرحلو اكل الله صراحتኛ ናይ حدا اكل يقع جيت اكل كاتي اودينس كاي ስለዚህ اودينس وتيوا تقبلوهم كم كاركترز بزح كيلو ريتوتات بزح مصنيرو زوم عرقزيون كتعرقوا يبلومن زبر ريتوتات مص حنساب زنو سد بحال ودي زفكرلو سبات يمصو قال بزح تعشمو فطيرو انتراكشن مالتي حجي طبق نغري تقبلنت الله مالتي تملختي زما حلالفو ترى صحف يكون ترى ملختي يكونن كان مسواق دا يكون نمبر تي مسج زوز حساب زي ردا كمان انا قلت ازفوتو اب سبعو مسالات اتوكيريو زلعلتي ارستات بزغاتامي قلت ازفوتو كم حدا ناي راديو بروجرام كم مسحق كم قلوي كسحق زفتن قال عينه يكونن تزلع النطوتات كله مسب او مسل زتاساسر نطوتاتي ولا بكاتيجوري ناتنا غنقمط اغلنا ناي مزناقع الكا مدب شكوريناتات سبورت تطعمو قال الكا كاتيجورايز تقبر كلها ابسب او مسلات يا كاتيجورايز تقون علال مسنوق سحركي سلازي تبد ملقطات اللو بدحري اتي صوتا زمسل لاقص زمسل زرباتات سلازي ابقر محفاش انا ولا قني اللي تاقطاي ناتوها نابكالي حتى شو تغير اتي حتىش زبال هذا زي فولت سوون فتير كها خمي تدمصن تزراربون انوي سوات حتنيا كندي سبات يوم زنبوا لا بحقي زي فلطورلو بحد سب كم زنبب جسون هذا خاطي نعيون زغرماني كستاتي ميرنو فهمزي تي تمانفاس كاسي حجي نغوسس كاباس ازي زرحا اسبي قمت خون لك اجي تواسو قال قافتين كاي تفلطني ها وي كابتي اديت مغوار ناي نوع عمتات ديغات ناي موسى استاتا بيلكا ويس زيت فولتو ناي تواسا اي بحرين يركا مالتي تواسو جمرت بلن تلخا خاله غداي
ሃብትሽካ ሓደ ወዲ ሆላንድ ዝፈልጦ እዩ ኣብ ስመራ ከለና ዝመጽእ ዝነበረ ካብዞም ናይ ክራማት ዝበጽሐና ዝነበረ ዓርክና ይጋብዘና ነይሩ ልክዕ ከም ሃብትሽ ኣለው ከም ዝበልኩ ኸይቶም ትፈልጦም ሰባት እንዳተረኣዩኻ ንሕሪካዮ ከም ትሶም ዝበልዎ ንኽትብል የቀለልካ ይሕሪ ሳውንድ ኢፌክት ዝመስሎ ሰውን ብዙሕ ኣጋጢመኒ እዩ ንዓይ ብሓደ ወገን ጽቡቕ ፊድባክ እዩ ክብረት ዓበለይ ምባል እዩ ዘድልየኒ ናይ ባዕቂ ግን ኣይ ብዙሕካ ይተሃልከሉን ኢኻ ከም ዝድብለካ እዩ ነቶም ሰባት ድሕራ ጽኒዕኻ እዮም ትፈልጦም ኮንካስ እንዳቐለለይ ዝመጽእ መስለኒ እምበር ሓቃኻ ኢፌክትስ የብሉን እቶም ሰባት ግን ከመይ ጌርካ ትሰርሖም እንድሕሪልካ ንኸም ዛድበልኩ ታ ምፍላጦም ምልላዮም ነቶም ሰባት እዩ ንጉሰ እዚ ተፈልጦ እኳ እትሰባብ ኣስመራ መነገርኩኻ ነይረ መን ምዃኑ ግን ክቃንየት ኣይደልን እየ ድሓር ንዑ እንዳሓሰብካ እንተፅሒፍካ ክትቃንየኻ ሰው ትትረፍካ እምበር ፅቡቕ ጌርካ ትፈልጦ ሰብ እዩ ሕጂ በት ድምፅኻ ፈሊጠ እንደ በቃ ንዑ ተቃነየ ኦሬዲ እጂ ናይ ሬድየርና ስለምንታይ ኣብ ድምፂ ጥራይ ኮይና ተሪፋ ንምውድዳር ዘይኮነ ብምስሊ ዝያዳት ቪውስ ትረክባ ወፃኢ ሬድዮ ከዓ ዘድምዖ ልዕሊ ቴሌቪዥን ክኾን ከም ዝኽእል ኩላትና ንፈልጦ እዩ ሾርት ዌቭ እውን ኣለና ውሽጢ ኤርትራ ኣቱ ዝበዝሐ ካብቲ ተኸታተልትና ውሽጢ ኤርትራ ከም ዘለዉ ኢና ንፈልጥ ኣብ ኤርትራ ዝያዳ ፍልጥትን ህብብትን ሬድየርና ኣብ ናይ ደገ ግን ቪድዮ ዘይምቕራብና ናብ ቴሌቪዥን ካልኦት ብድሕሪና ጀሚረን ቲቪ ዝብል ሽሙን ሒዘን ኣለዋ ብዙሓት ንዓተን ምውቃስ ኣይኮነን መደብ ቴሌቪዥን ስኻ ካቢትካ ኢኻ ትሪኦ ምክንያቱ ስለ ትሰርሕ ነበርካ ግን ናይ ቪድዮ ፕሮዳክሽን ናይ ምድላው መደባትና ከመይ ይመስል እንታይ ዕንቅፋታትና ብጀካ ኮቪድ ካልእ ክስታት ተሎ እስኪ ናቲ ኦዲየንስ ኣንብብ መንጋሩ ፍሉጥ ጽቡቕ እዩ ያ ነና ሓቅኻ ይመጽእ ብዙሕ ግዜ እቲ ትሕቶታት ካብ ነዊሕ ግዜ እኳ ደኣ ዝገርመካ እታ መሰረታዊት መደብ ክንጅምራ ከለና እዛ ሬድዮ ከማያ ነይራ ቲቪ መስራቲ ነይሩ ድሓር ግን ብፍላይ ኣብቲ እዋንቲ ኣይከውን ነይሩ ፈፂምካ ዘይሕሰብ እዩ ነይሩ ካብ ባጀት ጀሚርካ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ናይ ቴሌቪዥን ስታይል እዚ ንገብሮ ዘለና እኳ እዚ እኳ እዩ ነዚ እዚ ቲቪ ዝበሃል ዘሎ ከመይ ትቕበላ ናትካ ያ እዚ ምርኢት ካብ ድምፂ ዝያዳ ሓይሊ ኣለዎ ፍሉጥ እዩ ግን ምርኢት እቲ ቪዥዋል ክህሉ ኣለዎ እዚ ንገብሮ ዘለና ንሕና ሕጂ ክልተ ዳይሜንሽን ጠጠው ዝበለ እዩ ምስ ቪዥዋል ኣይትሰርሑን ኢኻ ፈፂምካ ኣይ ሳልሳይ ዳይሜንሽን ከይወስኽካ ኣሎ ወላ ሓንቲ ትርጉም የብሉን ሕጂ እዚታት ኣሎ ሓደ ብቐሊሉ ካልኣይ ነገር ዘረባ ጥራይ ይኸውን ዘረባ ከዓ ንፈልጥ ኢና ኣብ ቴሌቪዥን ዘለዎ ተራሲ ብጣዕሚ ትሑት እዩ ካብ 13 ሚእታዊት ይዓብን እዩ እቲ ቪድዮ እዩ ዝዓቢ ቪድዮ ከዓ እዮብን ቢንያምን ንርኢ ኣሎ ሰብ ተወዲዓ ድሕሪ 4 ሰከንድ ሲ ካልእ ዝመፅእ ሓድሽ ነገር የለን ተዛረብካ ተዛረብ ሕጂ ድምፂ ጥራይና ንፍኑ ዘለና እኳ ዋላ ከምዚ ኢልና ስእሊ ይፈነናን ድሕሪ 4 ሰከንድስ ወላ ሓንቲ ኣይገበርናን ኣይቀየርናን ሕጂ ቴክኒካሊ ብተራ ኣዘራርባ በዚ ክትፈርዶ ትኽእል ኢኻ ብዓይኒ ባጀት ርኢኻ ካልእ ጉዳይ ይመፅእ ምጅማርካ ዘይተርፈካ ጥዑይ ቴሌቪዥን ምጅማር
صبوا نجري audience كابتي كل جزء بتي تعزوا كا نحر كثرية فتينكا كاب دجاز فنو زلو نتوش تحجر زلو حزبين عن زارب زلنا برجز كاب دجاز فنو تلفزيون نحر تولو لخا كله تكنولوجي زلو عالمي غازل لخا البز يقولوا حواريتان لك البز يقولوا ريسورس لك سلازي ذا بيست هون كانت متصال لك امبر كلتا دايمنشن امصيغا حدا غاشا امصيغا ساعات فرغانا زاريبكا كلتا بسلسه مغيل كان غريبكا يا كابنا يوتيوب شانل تعبي مهرتي اي فرغان نغالوت موقاسا يكون كنت ازبلكا يا لا نعيتو سندحان بحم هو نو بحماق كيردو سب تي افرت برزلو تصعرزات ناي واحد كزن عديو تقالي سب فلاي كاب زي بولو ولا حنت كاب زي بوليو كندزي صعرزات زكايت زلو سلازي مقلال من نشاو غلي كونن جن بس ناي واحد كي كونفنشنال ناي تلفزيون قرص رينا نحن نزارب علينا اذا زارب زلو انا مبنتي تعرض قبل زلو ناي واحد كزن عادي ابريشيت دورو زغبا كان غيري باجت اقول انت ترغيبو جن سبات كيل عقمي كابزي راديو زلو عقمنا العلي زلو يمثلنا زغربه نتلفزيون يجي كيلا وعقم كاب تزوحد عمام خونا له مالتي زعابي ناي باجت حتى لكيو اركايفز اللي كايو سيلي البزي بلو ناي اركايف ريسورس اللي كايو سو قالوا حتى يزخون دين توحد قرصو فليز بلا وي ب ستايل فليز بلا جيركا تقروا يتالي يغوني حساباتنا لو تفعل عليه حساباتكم جنا بمسرح زلو نغبرو زلنا مالتي ابتناي مودات معرفون خيبت صح زغل كله زلو اتي بقندتي ناي باجت حتى راين باري غني اللي بينام سلازي سفيه قالمتيق زي تحاسبه مسناي سياس كوارا درزغل نويح كلمتيق سلازكيركا حراي سلازكا موداتو مچم خوفيلكا انا سافركي هاديمكا هيتو تسي فرعنيره بزغونه سلازي سفحز بلا بزي بكي ذهب كايو مبرهي خمسكنا كفوتو كبرات تعذبتي تيمس بينامز نبرنا علال نزي مسل زودينا لنا خالي معالتي كالي غزي مچم بخالي مدب خنعدمامو فارين يخون انا وا اموداتا تولو تلكا زترفتلو قال مش بحالي زي انترفيو لا يبلكن رايل